السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ میں وی تہاݙی دعاواں نال ٹھیک ہاں۔ میں محمد زبیر، سݨدے پئے یوٹیوب چینل زبیر RYK۔ اے ماشاءاللہ سبزہ چیک کرو۔ اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر لو۔ اڄ دی ویڈیو شروع کریندے ہیں مزیدار۔ سامݨے میرا بھائی پلیٹاں کھلیندا آندے، بورنگ چلاوݨا ہے۔ میں تے میرا کزن سامݨے ودے، اساں ویندے پئے ہیں چھولے گھنݨ۔ انشاءاللہ آپ کوں رستے دا ماحول وی ݙکھے۔ اے ݙیکھو بورڈ لڳیا کھڑے۔ اڄ سویرے سویرے اساں چھولے گھنݨ ویندے پیوں، رش ہی کانی روڈ تے، تھوڑا بہتا ہے رش۔ باقی ڄلدے پئے ہݨ چھولے گھنݨ۔ اے سامݨے دکان بݨدی پئی ہے۔ اے ݙو پمپ نال۔ پہنچ چکے ہیں، ہݨ چھولے گھنسوں۔ ہݨ چھولے گھندے پئے ہیں، گھروں چھولے پاوݨ ڳئے۔ تے لکھیا کھڑے علوی بریانی اینڈ نان چنے۔ ٹھیک ہے، پئے ہݨ گھر، گھر پہنچ کے اپݨے ویڈیو شیئر کرے تے ویڈیو دے نال نال رہنا۔ اتھاں مال ٻدھیندے ہن۔ اڄ مال تھوڑی دیر کوں وݙیندے، نال ہی تاں اتھاں دھپ ہے نا۔ تے او ہݨ مال گھدی آندے۔ اساں چھولے گھن تے آ ڳئے، گھر پہنچ چکے ہیں۔ ایݙو جنتا راہدا پئے تے ایݙو جوار راہدی پئی ہے۔ ہے ہک زمین بنائی کانی ادھ دے، لیکن ولائی وی ایݙو جنتا رہے تے ایݙو جوار ہے۔ رات انہیں کوں پاݨی لاتے نے۔ سامݨے چاچا نواب دیاں پلیٹاں لڳیاں کھڑے ہن۔ تاں سمجھو اے وی پلیٹاں نے بورنگ لاتے کھڑے، بورنگ کانی لاتا ہے، گھر واسطے استعمال کریسن پلیٹاں کوں۔ عقیل بھائی دی زمین کوں پاݨی لڳیا پئے، ݙیکھ گھنو۔ وی اوویں راہدا پئے، ایݙو جنتا رہے تے ایݙو جوار ہے۔ اڄ ٻہوں ٹھنڈی ہوا چلی کھڑی ہے، جیں ٹائم چھاں تے ویندو نا، ٻہوں چس آندی ہے ٹھنڈی ٹھنڈی ہوا دے وچ۔ بورنگ دا پاݨی اے پُڄ ڳئے۔ اگر اڄ دی ویڈیو تہاکوں پسند آئے تاں سارے چینل کوں سبسکرائب کر ݙیو، ویڈیو کوں لائک کر ݙیو، پیارا جیہا کمنٹ کر ݙیو۔ اگر اڄ دی ویڈیو دے وچ کوئی منہ وچ غلط الفاظ نکل ڳیا ہووے تاں اوندی معذرت۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔